Hi sweetheart. مون توکي هزار دفعا چيو آهي ته رات جو منهنجي ويجهو نه ايندو ڪر. مون کي غلط نه سمجهه، مان تنهنجي باڊي جو گارڊ آهيان ۽ منهنجو فرض آهي ته مان توکي جراثيمن کان بچايان. هڪ چچڙ توکي چڪ پائي مارڻ چاهي ٿو ۽ مان توکي ان چچڙ کان بچائڻ ٿو چاهيان بيبي، سو سوئيٽ بيبي. جڏهن مون تي حملو ٿئي تڏهن مون کي بچائجان. هاڻي مان پنهنجي گهر ۾ آهيان ۽ محفوظ آهيان. پري، لسن ٽو مي، تون مهرباني ڪري هتي نه سمهه، هتي مان سمهندس مان. تون اندر وڃي ڪمري ۾ سمهه. ها، ائين ڇو نٿو چوين ته توکي منهنجو بسترو وڻي ويو آهي. بهانا، روز نوان نوان بهانا ڪري ڀڳو ٿو اچين. بهاني باز. پليز. اوڪي. سو سوئيٽ. اڄ بابا به گهر ناهي ان ڪري مان تنهنجو چوڻ ڪيان ٿي. جي آئنده اهڙي حرڪت ڪئي نه ته چڪ هڻي تنهنجو ڪن پٽي وٺنديسانء. منهنجو نالو ٿي ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. بيبي. هيلا گيا ڪرڻ. هي سڄو پلاٽ پڻهين جو آهي ڦري. تون ڪن پٽي کڻي وڃي يا دل ته مان توکي ڏئي ڇڏي آهي. اما او اما. اڙي باهه لڳئي ڪا دشمنن جي سر کي. نڀاڳي چوري ڪومالا سور ڪهڙا اٿيا ٿي منهنجي ننڊ ڦٽائي ڇڏيئي. اما ويچارو حوالي گرفتار ٿي ويو. کڏ جي تري ۾ وڃي پوي. ڪهڙو تنهنجو چاچي جو پٽ آهي جو تنهنجي هيانء ۾ هٿ ٿا پون. اما ماما ولو به جيل ۾ آهي. بس ڪري ڙي او ڇوڪري. انهي ولوء وري ڪهڙيون اسان سان چڱايون ڪيون جو ارمان ٿي ڪرين پئي. اڙي نياڻيء جي پٽيل ڪڏهن به سر نه ٿيندا آهن. مان هن جي ڀيڻ آهيان، ابي جي ڌيء نياڻي. منهنجا پاراتا ڪڍ اٿس. اهو ولو سک جو ساهه نه کڻندو. اسان جي ته قسمت ئي ڦٽل آهي. اڇو مٿو ٿي ويو آهي، ڪو به شادي نه ٿو ڪري. ۽ جيڪو وري شادي ڪرڻ چاهي ٿو، اتي وري تو جهڙيون ظالم ڪراڙيون ائين رستو روڪيون بيٺيون آهن، جيئن پوليس احتجاج ڪرڻ وارن جو رستو روڪيندي آهي. چپ ڪري سمهي رهه. دماغ ڦري ويو اٿئي. شادي شادي شادي. هڪڙين پٽڪا ٻڌا آهن وري هاڻي هن جو وارو آ. چڱيون آهيو اهي پيٽاڻي تر تي. مڙس اصلي بس جيڪي ته تاج ٿا پارائين پيا. هن عمر ۾ ايترو جلدي ننڊ ڪٿان ايندي امان؟ جواني جا سنهڙا سنهڙا سور سمهڻ ئي نٿا ڏين. هاڻي ننڊ نه آئي نه مون کي. اهڙا ٿي داسا ڇڏيائين جو پاڙو ٿي کلايائين سڄو. سمهي رهو، توکي وري منهنجي ڪهڙي پرواهه. اڙي توکي خبر ناهي ته سيٺياڻي سر ڏيندي يا سر ناهي ڏيندي. پوء به مڙي نه ٿي پئي. اڌ رات جو ڏيائين ڌمال، کلايائين پاڙو. سمهه. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.